میں تہاڑے نال تاں ادریس اعظم چنگا ہے۔ ادریس اعظم ہے ہی چنگا ہے نا۔ ہیں؟ عثمان اعظم، عثمان اعظم۔ او عثمان اعظم۔ امی پتہ نہیں کیا ہے، میں تے بایا نا، اے جیڑے کافر، استغفر اللہ، اے جیڑے گورے نہیں ہونے، گورے اپنی امی ابے نال کون نہ رہنے، تے فیر او اک دہاڑا منانے، فیر اپنے امی ابے کی بنانے۔ اساں تے تکو روز تساں نال رہنے، روز کال کرنے۔ کوئی گفٹ ہی بندہ بھیجی۔ او مدر ڈے تاں منانے، او پتہ نہیں کتنے سالاں بعد تکنے اپنی امی ابے کی۔ گفٹ ہی بندہ بھیجی اور نا۔ تھینک یو۔ بڑی مہربانی، شکریہ۔ ہاں، کافر، کافر منانے ہیپی برتھ ڈے۔ ہیپی برتھ ڈے۔ نہ، دعا کرنا ہے، مدر ڈے، مدر ڈے۔ بم، ہاں جی ماڑیو بھینو تے ماڑے بھرا، گڈ مارننگ اینڈ السلام علیکم۔ نہیں، نہیں، چونکہ رمضان ہے، تو سب سے پہلے میں سارے بھیناں بھرا کی مبارک دینا ہے بابرکت مہینے رمضان نی۔ رمضان نی مبارک تے میکی کل دینی چاہینی سی، لیکن ماڑے نال ہیپن ہوئی گیا۔ ماڑے نال مطلب کہ سمجھو کہ ہاتھ ہوئی گیا، میکی سمجھ نہیں لگی کہ ماڑے نال ہویا کیا ہے۔ پتہ نہیں کیا ہے، پاکستان وچ جدوں میں سا نا، پاکستانی سسٹم ایسا کہ پشاور اور پاکستان نے مختلف علاقے ہیں، تھوڑا تھوڑا فرق سا۔ پشاور نے لوگ پہلے کری گھنے سے، آنے سے چند نظر آئی گیا ہے، لیکن جیڑے مختلف ایریا نے اور لوگ ہیں نا، جدوں انہاں کی نہیں نظر اچھنا سی نا، تو پھر ذرا تضاد ہونا سی ہے۔ لیکن میں انگلینڈ وچ آیا تو تھوڑا جا پھر ماڑے نال واقعہ پیش آئی گیا۔ یسٹرڈے میکی میسج آیا، آنے ادریس بھائی رمضان نی مبارک ہویا۔ میں جی خیر مبارک، خوشی خوشی نال میں پھر تیاریاں شروع کری دتیاں۔ سحری میں پوری پوری تیاری کیتی اور نال میں تراویح نی بھی تیاری کیتی ہے۔ سارا کچھ کری، مکمل کری۔ جس لے میں تراویح روانہ ہون لگا، اس لے میکی ایک اور میسج آیا واٹس ایپ پر، خطیب سے، مولوی سے، انہاں آخیا جی انگلینڈ نے اندر چاند نظر نہیں آیا۔ دماغ ماڑا ایک دم اس وجہ سے شاک ہویا کیونکہ پچھلا میسج آیا سی، اس نے وچ باقاعدہ جڑا نہیں انہاں مبارکباد دتی، انہاں آخیا کہ کل روزہ آیا۔ لیکن ایک اور ویڈیو اچھنی ہے، اس نے وچ مولانا صاحب اعلان کرنے کہ رمضان نا چاند انگلینڈ وچ نظر نہیں آیا۔ سو اگلا روزہ جڑا ہوسی ہے نا، منگل والے دن ہوسی ہے۔ میں تراویح واسطے بالکل ریڈی ساں، لیکن اچانک جس لے اے سنیا تو پھر میں اے کیا ہوئی گیا۔ میں پھر ادھر ادھر ساریاں کول پتہ کرنا سسٹم شروع کیتا تو پھر میکی پتہ لگا کہ انگلینڈ نے اندر بھی جڑا نہیں بیسیکلی دو گروپ ہے۔ ایک او گروپ ہے جڑا سعودی کی فالو کرنا، یعنی کہ اگر سعودیہ نے اندر اعلان ہوئی جانا کہ اگر روزہ آ تو پھر او سعودیہ نے مطابق روزہ رکھنے، اور دوسرے او ہے جڑا کہ نیبر کنٹری یعنی کہ موراکو، موراکو کی انہاں رکھیا ہے کہ اگر اتھے چند نظر آئی جانا تو پھر او روزہ رکھسن، اگر اتھے چند نظر نہیں اچھنا تو پھر او روزہ نہیں رکھنے۔ سو بیسیکلی موراکو وچ نظر نہیں آیا تو پھر انہاں آخیا کہ کل روزہ نہیں ہے۔ تو ماڑے واسطے جے یقین کرو اچھنے ساتھ یہ عجیب واقعہ پیش آیا۔ ماڑے اندازے نال تو چھوٹا جا انگلینڈ ہے، اس نے وچ ظاہر ہے مسلمان آبادی اس طریقے نال تے نہیں ہے جس طریقے نال پاکستان یا اس طریقے نال ہے۔ تو سارے رلی ملی اس طریقے نال روزہ وغیرہ رکھنے اس۔ ہن میکی سمجھ نہیں لگنی، سمجھ تو آبویسلی ظاہر ہے سمجھانے لے تے ایڈے بندے، لیکن میکی اجے جیاں کسے کنفرم صحیح نہیں سمجھایا کہ ایکچولی چ ہے کیا، صحیح کیڑے، صحیح سعودیہ آلے یا موراکو آلے۔ نو، میں اس 605 وچ بڑا ڈاڈا پھسیا ہویا۔ سو بیسیکلی پتہ نہیں کیا ہویا، پھر ظاہر ہے روزہ تاں فیملی نال ہی رکھنا سا۔ ساڑے بندے جڑے نا ظاہر ہے گھر آلے، او زیادہ تر موراکو کی فالو کرنے، نیکسٹ نیبر کنٹری کی۔ اگر اتھا نظر آئی جانا تو پھر اتھا انہاں کی فالو کرنا پینا۔ پھر بعد میں لائیو گیا، اتھا میں پوچھا ساریاں کولوں کہ وجہ کیا ہے، لائک مسئلہ کیا ہے، لائک سارے بندے کٹھے کیاں نہیں ہونے؟ انگلینڈ نے اندر تو مسلمان ہی اتنے تھوڑے جے، ساریاں کی رلی ملی کٹھیاں بہنی کیا فیصلہ کرنا چاہیے کہ کس دن رمضان ہوسی یا نہیں روزہ ہوسی۔ آئی تھنک اگے عید نا بھی یہ سسٹم آخنے اگے اس طرح ہوسی، او بھی پتہ کونی، کچھ پہلے مناسن، کچھ آخری بعد وچ مناسن ہے۔ اتھا سسٹم یہ ہے نا کہ ایک فیملی وچ، ایک گھرے وچ بھی اکثر کچھ سعودی فالو کرنے تو کچھ موراکو کی فالو کرنے۔ نواں جا سسٹم سا، نواں جا ایکسپیرینس ہے جڑا ماڑے نال ہویا ہے۔ چلو اللہ خیر کری، پتہ نہیں اج روزہ ہے سا یا نہیں سا۔ ظاہر آبویسلی کچھ بندے جنہاں رکھیا، انہاں تے رمضان نا روزہ سمجھی تے رکھیا یا نہ، اج اللہ ہی ہے، پتہ نہیں ہن کیا ہے۔ تساں میکی تھوڑا جی گائیڈ لائن کرے، لیکن اس نے سو پہلے آبویسلی چلو کوئی نہیں، اللہ خیر کرسی ہے، بہتر کرسی ہے۔ جس طریقے نال بھی ہے، نماز پڑھنی، روزے رکھنے، اور مین چیز یہی ہے۔ روزے نا جڑا اصل مقصد ہے نا، وہ تو ظاہر ہے تساں پتہ ہے، میکی سمجھانے کی ضرورت ہے نہیں، میں اتنا نہ کوئی مولانا صاحب ہاں، بٹ یہ ہے کہ صبر، تحمل، سارا کچھ، مزاج، سارا کچھ اپنے اندر برقرار رکھنا ہے، ایک دوے نال لڑائی جھگڑا نہیں کرنا ہے، اور کوشش کرنی ہے کہ رمضان نا جڑا اصل مقصد ہے نا، اس کی پورا کرنا ہے اساں ساریاں۔ سو تیاری وغیرہ میں کری گھنا ہے۔ ہڈی جیڑی نہیں، آبویسلی زیادہ تر جمعہ ہونا، ادوں میں لانا ہونا ہے۔ ہن رمضان ہے، رمضان نا پہلا تراویح ہے تو اس نے پڑھساں۔ تے نال جیڑی نہیں اس رمضان وچ اپنے فلسطینی بھیناں بھائیاں کی لازمی جیڑا نہیں ہے تساں یاد رکھنا ہے۔ زیادہ تر بندے ڈونیشن وغیرہ کرنے، زکوٰۃ، صدقہ، خیرات، تمہیں پتہ ہے کہ اس ٹائم جیڑا نہیں ہے زیادہ ہوئی جانا ہے ثواب، ہر چیز نا دگنا ثواب ہوئی جانا ہے۔ سو آبویسلی اگر ڈونیشن وغیرہ زیادہ تر کرنی تو کوشش کرنی ہے کہ زیادہ تر حقدار جیڑے نہیں تساں نے فلسطینی بھیناں بھائی، انہاں کی تساں سر فہرست رکھنا ہے۔ کپڑے وغیرہ استری کری گھنا، پھر اس نے تو بعد ہور جیڑے معاملات ہے وہ تکنے ہیں کیا ہے، تے انشاءاللہ اللہ خیر کرے اج پہلی تراویح پڑھساں۔ ہڈی تے استری ہوئی گئی ہے، اس نے پر لاساں ہے شلوار قمیض، کیونکہ آبویسلی تراویح ہے، فرسٹ نماز پڑھساں ہے تے کپڑیاں وچ نماز پڑھو نا تو پھر زیادہ سکون بھی ملنا اور واقعی پتہ چلنا کہ بندہ اصل وچ جیڑا نہیں ہے مسلمان ہے اور پاکستانی ہے۔ آبویسلی جیڑے دوئے لانے وہ بھی مسلمان ہے، لیکن تساں پتہ ہے کہ ساڑی پہچان ہے، ساڑے پاکستانیاں نی پہچان شلوار اینڈ قمیض ہے۔ سو مسجد وچ زیادہ تر شلوار قمیض لائی تے جاؤ نا، تے بہتر محسوس ہونا ہے۔ اچھا، ماڑی بہنو تے ماڑے بھراؤ، کل رمضان ہے تو اوبویسلی صفائی شفائی کرنی، تے صرف اساں نہ کرنے، اوبویسلی ہر بندہ جیڑا نی کوشش اس نی ہونی ہے کہ رمضان وچ صفائی نا خاص خیال رکھیا جائے، گھرے کی کم از کم جیڑا ہے رمضان سے پہلے صحیح صفائی ستھرائی رکھی جائے، کیونکہ امی نی ویڈیو وچ اساں تکیا ہوسی، امی ماڑی نصیحت کرنی تے پھر ظاہر ہے جی جی امی کرنی ہے کہ پتر وی اجے کرنا ہے۔ کوڈ می دسو کہ یاد ہے کونی تساں کی ساڑا؟ 2، I think 7، 6، اگے میں نہ پانا۔ اس دن کوئی ویڈیو سی، اس نے کمنٹ کیتا سی کسے، میں کدے ذکر تے نہیں کیتا میں کیڑی جگہ رہنا آ۔ سو پتہ نہیں کسے پتہ نہیں کیا بایا سا، اسے تو سولیول نہ رہنا، میں تو کدھر ہور تکیا سی ہے۔ سو میں اسے کنفرم پتہ کسے کرایا، کچرے جو چیک کرو، ریسائیکل بن فار سولیہول۔ ہور میں تساں کیا دساں کہ میں کیڑی جگہ ہے، کس طرح دساں تساں؟ یہ سارے بن نے۔ من صلیت بالسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماڑی بہنو تے ماڑے بھرا، ٹائم آئی گیا حلیمہ کی پک کرنے نا، کیونکہ اس نی جاب نا ٹائم بھی بالکل اینڈ، یعنی نزدیک ہی ہے، اس کی پک کرنا۔ صبح ڈراپ بھی کیتا سی یار، پک بھی جیڑا نہیں ہے میں ہی کرنا، یہ سروس جیڑی نہیں ہے میں ہی دینا ہے۔ پہلے دو ترے ویکاں حلیمہ کھڑی ہے، اس نے سو بعد پھر میں ہی ہن سروسز دینا ہے، کیونکہ بعد وچ پتہ نہیں کہنا اکثر اوقات مکی بھی کدرے جانا پینا ادھر ادھر۔ سو بہتر ہے نا حلیمہ کی میں چھوڑی اچھنا ہے، پھر بعد وچ میں پک بھی کری کننا۔ اج میں کدرے گیا کونی ہے، زیادہ تر گھر ہی رہیا، کیونکہ میں پتہ سی اگر رمضان ہے، اس نے تیاریاں کرنیاں ہی ہیں۔ سو لیٹس گو، حلیمہ کی پک کرنے ہیں۔ اچھا، پتہ نہیں کیا ہویا یار، اکثر وچ کمنٹ اے بھی اچھنے، انہاں وچ اک دو کمنٹ ہونے، زیادہ تر نہیں ہونے۔ میں پھر پتہ نہیں کیا ہونا، یہ چیزاں نا میں جواب کدے زندگی بھر نہیں دی۔ سو یہ جی چیزاں نا جواب میں کدے نہیں دیتا یار۔ لیکن اے کہ پتہ نہیں کیا شغل ملے، پھر کسے لے کرنا بھی چاہیے نا۔ سو انشاءاللہ ڈرائیونگ میں کس طرح کرنا ہے، سارے معاملات کس طرح ہونے، وہ میں انشاءاللہ تساں کی اگلی نیکسٹ ویڈیو ایک جیڑی نہیں اسپیشل اس نے واسطے میں تیار رکھی ہوئی ہے۔ تو تے چپ کرنا ہے، پتہ نہیں کوئی بولنی رہنی ہے۔ اصل میں ایک دن ویڈیو بناساں ہے کہ میں ڈرائیونگ کس طریقے نال پک کرنا ہے، کیونکہ جیڑے بندے زیادہ تر پاکستان سوں انگلینڈ اچھنے نے نئے نئے، انہاں واسطے کافی مشکلات ہونی۔ وہ ذہن وچ یہ سوچنے کہ انٹرنیشنل لائسنس پر انشورنس کافی مہنگی ہے، باقی لٹر پٹر اور جیڑے معاملات ہونے کاغذی بہت زیادہ ہونے، لیکن کوئی اس طریقے نی اتنی کوئی لاجک کونی ہے۔ گڈی چلانا اتھا جیڑا نہیں ہے اتنا آسان ہے۔ ہن اوبویسلی نال میں پروویژنل بھی، او بھی اپلائی کری کندا سو، او بھی آئی گیا۔ ہن پہلے تو میں چلانا رہیا انٹرنیشنل، پر ہن انشاءاللہ اگے خیر کرے، کیونکہ اتھا ڈیٹ جیڑی نہیں ہے تھوڑی جی لیٹ لبنی ہے، ٹیسٹ وغیرہ نی۔ سو ہن ماڑی ڈرائیونگ تقریباً پکی ہی نا، دو ترے لیسن میں گھندے سن، اس نے صبح میں ڈرائیونگ سٹارٹ کری گھندی ہے۔ اینڈ ہن میں پتہ ہے مکی چلانے نا، مکی الحمدللہ پتہ ہے۔ دوا جیڑا تھیوری ہے، وہ بھی اتنی ہارڈ نہیں ہونی، کیونکہ ہن میں چلایا، مکی سائن پتہ ہے کس طریقے نال جانا، کدھر جانا، کیا کوئی ہونا۔ چپ ادریس۔ ساری ویڈیو اسے پر بنی جاسی، پھر رمضان پر کیا ویڈیو بنسی، اس نے پر جیڑی نہیں اسپیشل میں ویڈیو اسے بنائی تے دساں کہ کس طریقے نال اپلائی کرنا پاکستان سوں تساں ڈرائیونگ لائسنس، اینڈ کیا طریقہ کار ہے اتھے، اگر سستی انشورنس کرانی تے کس طریقے نال، کتھوں رابطہ کرو، کیا کرو، کس طریقے نال، سارے معاملات انشاءاللہ ایک پوری ویڈیو جیڑی نہیں اسی ڈیٹیل نہیں، او میں تساں دساں۔ اگر چاہیے نہیں تو مکی کمنٹ کری اوڑے، پھر میں بناساں، اگر نہیں چاہیے نہیں تو پھر مکی دسی اوڑے، میں رمضان نے ولاگ کیری آن کرساں۔ تو کتنا پیسفل ایریا ہونا ہے جیڑے، کلین اینڈ گرین ایریا۔ چلو۔ ویلکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساریاں تراویاں پر جاساں یا خالی پالی پر؟ ساریاں پر جاساں نا۔ شور۔ انشاءاللہ اللہ خیر کرے تے۔ ماڑے بہنو تے ماڑے بھراؤ، کپڑے جیڑے نہیں میں ادھے وچ استری کری تے چھوڑی گیا، چلا ساں حلیمہ کی پک کرنے واسطے۔ شلوار رہی گئی سی یا پھر وہ حلیمہ استری کیتی ہے۔ Thank you so much. اچھا، کپڑے میں لائے نا، نوٹس کیتا ہے، جیڑے میں پاکستان تو کپڑے سلائی تے آندے سن، ہن میکی فٹ نہیں اچھنے صحیح، مطلب کہ پتہ لگنا کہ میں تھوڑا جہا صحت مند ہوئی گیا۔ سارے ماشاءاللہ آخنی اس گل پر، اے نہیں آخنا کہ واقعی۔ تو انشاءاللہ ہن میں تھوڑا وزن گھٹاساں شٹاساں۔ نہ، نہ، ٹھیک ہاں، پہلے لوک آنے ہونے سے تو بہوں ککڑی ککڑی لگنا ہے نا، پتلا پتلا لگنا ہے۔ ہن جیڑا نہیں میں تھوڑا صحیح ہوئی گیا، اج میں پتہ لگا ہے، میں ساری خوشخبری جیڑی نہیں پہلا نمبر میں امی کی سناساں، ماڑے کپڑے جیڑے نہیں امی ہن فٹ کون۔ امی آخسن، اے ماڑا پتر ٹھیک ہوئی گیا ہن، اتھے جائی نا، کھانا پینا نا ٹھیک ہوئی گیا ہن۔ شکریہ کرو بابا۔ کیاں؟ او یا، اے جیڑے حلیمہ بغیر، کیا، او کیا نے بگٹ، یا او، بگٹ۔ یا او بگٹ جیڑے کھوالے سے۔ بگٹ بھی رمضان وچ بناساں۔ یا انشاءاللہ ریسیپیاں ہن ذرا رمضان وچ۔ ریسیپیاں نہیں، صرف کوکنگ۔ کوکنگ وہ ریسیپیاں نہ شو کرنے سارے، نہ دسنے۔ ریسیپی میں تے نواں کوک آ جا۔ آئی، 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 چلو۔ How are you gonna get this out? اچھا، چلو، ماڑی بہنو تے ماڑے بھرا، تساں بایا کہ کیا کیا کھانا؟ سارے آنے سے حلیمہ ماشاءاللہ نئی نئی کوکنگ بنانی ہے، نوی نوی چیزاں بنانی ہے۔ ہاں، ہاں، سارے بڑی تعریفاں کرنے سن۔ اے کہ یہ سارے جو کھانے لیے کونی ہے، اپنے کھانے لیے بنانے ہن حلیمہ۔ ہاں، چلو، کوئی نہیں، میں اپنی سکھائی۔ Thank you so much. سو، جلدی جلدی لاں تے پھر انشاءاللہ چلساں۔ ہن ڈائریکٹ تساں نے گھر جساں نا؟ Yeah, 'cause my dad wants to go with you. پاکستان نی تاں ناڑا بانی ہونی سی، اتھا ناڑا بانی ہونی ہے۔ I was just thinking, do you want a pen? ہیں؟ پین۔ شاباش، پین گوریاں کس مارے، کوئی پتہ لگا نا گوریاں کی انہاں سیدھا میں جیل وچ باسن آسن، پین تے اس مارے ہونا ہے تساں۔ No, you just took it out for no reason. It was only a little bit. Okay. Yeah. میں یوٹیوبر ہاں، ہر چیز نی ویڈیو بنانی، ہر بندہ چاہنا کہ میں جیڑا موو کراں نا، نظر رکھنے ماڑے تے، دیٹس وائی میں چپلاں نی ویڈیو بنانا پیا۔ سو چپلاں نی ویڈیو میں اس وجہ سے بنائی ہے کہ ظاہر مسجد ہی جاساں نا، پھر بوٹ لانے تھوڑی جی مشکل پیش آئی۔ اور ایک روز بھی ہے جی، اپر چڑھتے چاہیے۔ تراویح علی، ایک تراویح بھی نہیں مس ہونی۔ انشاءاللہ، انشاءاللہ، ایک تراویح بھی مس نہیں ہونی۔ بامی سپارہ پڑھاسن یا اتھا سورتاں پڑھانے؟ قرآن پڑھانے۔ قرآن پڑھانے؟ ہاں۔ پاکستانی سورتاں پڑھنیاں۔ چلو مسجد لوڑی کنساں میں، بایا ماڑی بھین تے ماڑے بھرا جس مسجد سورتاں پڑھنے نا، او میکی مسجد بھی دسیا ہے۔ اچھا جی، حلیمہ نے موم نے گھر آئے ہاں۔ اوبویسلی اتھوں ہی جساں اگے سپارک کھیل اتھوں جمعہ پڑھنے واسطے۔ سب سے پہلے کھانا شانا کھائی کنا آیا۔ یہ تھوڑا انگلش ٹائپ نا کھانا ہے، فرسٹ ٹائم میں ٹرائی کیتا ہے۔ ماشاءاللہ حلیمہ نے موم نے ہتھا وچ بڑا زبردست ٹیسٹ ہے۔ سو اس کی آخنے کیا ہے، یہ ہن میکی یاد کو نہیں رہیا نے۔ ریئلی، ریئلی، ریئلی نائس۔ چکن ہے تے لوڈڈ ہویا ہوا، something like, you know, loaded fries ہونے اس طریقے نے۔ اینڈ اس میں چیز اینڈ ایوری تھنگ سب سے زیادہ تے یہ تے میں ویسے وہ بڑی چنگی لگنی ہے۔ سو کھانا کھانے ہیں، اس نے بعد سیدھے تراویح پڑھنے۔ جی تو ماڑی بھینو تے ماڑے بھرا، فائنلی پہنچی آئے ہیں جی مسجد، اور مطلب پہنچی گئے ہیں مسجد کی طرف۔ سفر ساڑا روانہ ہوئی گیا ہے۔ رش اتنا سا نا اچھنا، اتنا رش۔ ایک چیز میں نوٹس کیتی ہے، پاکستانی تو اوبویسلی صرف مرد ہی پڑھنے نا، لیکن اتھے لیڈیز بھی نال نال تراویحاں پڑھنیاں، باقاعدہ مسجد وچ انہاں واسطے سپیس بنائی گئی ہے۔ آئی ڈونٹ نو جس مسجد میں جلیا اتھا ہے یا نہیں ہے، لیکن اچھنے میں جیڑا نی کافی تکیا، پوری فیملی جیڑا نی پیدل وغیرہ جانی ہے اور پوری روڈ یقین کرو کہ رش ہے۔ سو چلو اندر چلنے آں، مسجد تکنے آں کہ کیا کوئی صورت حال ہے۔ فرسٹ ٹائم میں تراویح پڑھن لگا اتھے۔ تراویح تے اک ہی چیز ہونی، لیکن اوبویسلی تھوڑا جیہا ڈفرنٹ ہونا ہی ہے نا ماحول وچ۔ ماشاءاللہ۔ ہاں جی، السلام علیکم، ٹھیک ہو؟ خیریت؟ الحمدللہ۔ اساں شیخ صاحب مصر تو آئے نے، ایجپٹ تو۔ ٹھیک ہے۔ اسپیشلی آئے نے ایجپٹ تو۔ ایجپٹ نی سب تھی بڑی ڈسٹرکٹ جیڑی مسجد ہے، 2000 نمازی نے۔ اتھے نے عالم دین، سکالر اتھے تے قرآن حفاظ بھی۔ تراویح پڑھاسن۔ ڈفرنٹ تراویح پڑھاسن، ڈفرنٹ طرز وچ پڑھانے نے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ مصر نے نے، بہت ریناؤنڈ قاری نے۔ چلو انشاءاللہ۔ سارے انٹروڈیوس کرو اتھا۔ تھینک یو، تھینک یو، انشاءاللہ۔ انہاں نا بھی انٹروڈیوس کرو۔ آخر وچ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، ماڑی بھینو تے ماڑے بھرا، اس ٹائم اساں مسجد پہنچی چکے ہیں۔ آئی تھنک اذان ہوئی گئی ہے، ہن پہلے سنتاں وغیرہ پڑھنے آں، پھر اس نے بعد انشاءاللہ۔ یقین کرو، اتنے پاکستان وچ نہیں ہونے بندے، پاکستان وچ مسجداں ہونیاں بلکہ دو تین صفاں ہونیاں، لیکن اتھے تو ماشاءاللہ یقین کرو، مزہ آئی گیا تکی تے واقعی جیڑا نہیں ہے بندے نا رش تک اجے اچھنے پے بندے، 15، 20 منٹ رہنے جماعت کی۔ اسلامک سینٹر ووڈلینڈ روڈ برمنگھم جناب، یہ 1979 وچ پہلے ایک گھر خریدیا گیا سی۔ آہستہ آہستہ کمیونٹی ساری نے تعاون دے نال دوسرا مکان، تیسرا، چوتھا، یہ سارے پھر آخر اساں پچھلے سال یہ سارے شہید کیتے نے، سارے مکان جڑے مسجد بنی گئے سن، ساری مسجد شہید کری کے تے دوبارہ بنیادی طور پر نئی مسجد بنتی ہے۔ ماشاءاللہ۔ الحمدللہ، تھلے والا ہال بھی کھلی گیا، اوپر لیڈیز والا ہال بھی کھلی گیا، وضو خانہ بھی کھلی گیا، اپر سیکنڈ فلور بھی پورا مدرسہ، 12 کلاس روم، انشاءاللہ 11 کلاس روم، پلس آفس وغیرہ اپر جڑا سارا مدرسہ اپر ہے۔ یہ انشاءاللہ کوئی 2000 نمازی واسطے یہ اکوموڈیٹ اس ویلے جگہ کری سکنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو چھوٹے جے مکان تو کوئی نہیں گیا، الحمدللہ اتھا تو پہنچی گیا۔ تو اساں قاری بھی باہر تو آندے نے انشاءاللہ۔ تو امید ہے ساری کمیونٹی سارا تعاون کرسی، چلو انشاءاللہ۔ نہ، نہ، ضرور انشاءاللہ، اسپیشلی پوری۔ أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله.